کيرا ورڙا ٻيو حال احوال ٻڌاء. خوش آهيان ٻيو خير آ طبيعت صحيح آ. اسان جا حال اهي آهن بابا حال ۾ تون ويٺو آن باقي ڪمرا ٻه آهن اندر وڃڻ جي اجازت ناهي ڇو جو انهن جي مسواڙ رهيل آ. وڏو ڪو قرآني آ انهن کي به مسواڙ نٿو ڏي. اڳ مهانگائي چوٽ چڙهي وئي آ پيٽ پاليون يا مسواڙ ڏيون. پوء يار ڪيئن سفر گذر ڪرين ٿو رونبي بونبي ڪڍيئي. ها رونبي هاڻي مان جهڙو ديهه جو رونبي ۾ گهري رونبي جو نقصان ٿيندو نه ٿيندو؟ ٿيندو وري مزور به بيهائڻا پوندا توکي رونبي مان ڪڍڻ لاء. ها هيڏي هيڏي مزورن کان اهو ڀلو آ مڙئي هتو 50 سو وٺي پيٽ پال وري رونبيون هڻائون. ها وئين سڄو اڇو ٿي ڪري صفا ڪراڙو ٿي وئين. بس ادا هاڻي چوندا آهن عمر به آهي نه ادا هاڻي ڏسين ٿو اڇي ڏاڙهي ٿي وئي آ کاڌا خوراڪ نقلي هر شيء ڏسين ٿو ٻه نمبري وڌي وئي آ ان جي ڪري ٿورو ڪراڙا ٿي ويا آهيون ابا. هونء شادي بادي ڪيئي ٻچڙا ٻار ٿيئي ڪونه؟ هل شادي ته ڀاء جڏهن توسان مان دوستي رکي ان کان اڳ ۾ به چار ٻار هيا خير سان. ها معنيٰ مون کي تڏهن دعوت نه ڏني هئي شادي جي. اڙي بابا ان ٽيم تون منهنجو دوست ئي نه هئين. ماري ڇڏي يار مان وري سنڀريو وتان پيو مان چيو منهنجي يار جي کيري جي شادي ٿيندي اهي جهمريون هونديون اهي ڊانسا هونديون اهي مٺايون هونديون اهي مانيون هونديون الله. نه هو جيڪي نچڻ وارا هيا نه ڪڃر اهي اتي جام هيا هروڀرو تون ڇو نچين. اڇا ٻچڙا ٻار گهڻا ٿئي؟ هو صحيح چار ان ٽيم هيا. وري پنج، ڇهه، ست، هي اٺ، اڙي اڙي هو مون به پٽ آ پاڙي جو آ، هي نه بس ست آهن باقي. خيال ته ڪر استاد، پاڙي وارا به ڳڻيون وڃي ٿو. ادا ڀلي ڪه ڀؤ نه آهي، ڏسو روزن ۾ ماڻهو پاڻي پيئي ٿو، الله به چئي ڇڏيو آ ڀلي ڪه ڀؤ نه آهي. مان به ڳڻت ۾ ڳڻي مان ڇا ڪيان، اهو ته ڀاٽيو آ. بل ۾ ڀت ته نه ٽپي ويو آ نه استاد. نه نه الله خير ڪندو، هاڻي توهان ته ڏسو شيشا هڻائي ڇڏيا، لوڙهو ڏئي ڇڏيو اٿو، مان ڪاڏي موڪارو ڪيان. لڳي وئي هئي. ها من من لڳي وئي. ابا لڳي وئيس نه لڳي هيس. ها متان چئين ته اسان مشڪرا نه آهيون. تنهنجي مهرباني جيڪو تون ڏسين ٿو هڪڙو ڄڻو اها ٻه هٿ پري ڪر نه ويهاريو هيئن ڪري موبائل هلائي ٿو. پري ٿي ويهه ٿورو. اڄوڪي ڏينهن ۾ اهو کوڙ ٿي هل توکي آف پي آهي هاڻي اچ اچ.